برسات متاثرن جي مدد ڪيو برسات متاثرن جي مدد ڪيو برسات متاثرن جي مدد ڪيو مدد ڪيو۔ حال هر ڪنهن ۾ هڪڙو آ. ٿورو آڏو ته پر ٿئي. ٿورو بابا. ۽ ڳوٺ آهن گل محمد پني، سجاول پني، گرجا پنيا، نئون آباد، راڄ پير راڄن ڪنڀي، عبدالصمد پني. ٻنهي ۾ هڪڙي آهي مسوري ڪري، هڪڙي ٻنهي چون ٿا مدباهو. اڃا اسان جي واهر ۾ ٿورو چاچا سائيڊ ڪر ٿورو سائيڊ اسان کي گهڙي نه آيو آ تان هلو سروي ڪريو جيڪڏهن مان پراڻو پيپلز پارٽي جو آهيان مونکي سائين سڃاڻي سائين چاڪر علي جوڻيجو صدر هيو حاجي منور عباسي عبدالرزاق سومرو صاحب هاڻي الله حياتي جو سومرو سڃاڻي مان پراڻو پيپلز پارٽي منهنجو گهر ڊهي پيو سائين پٽ پڌر ٿي ويو ايم پي اي آهي حزب الله پي ايس 13 آهي ڪجهه ڳوٺ پي ايس 12 ۾ ٿا اچن ڪجهه پي ايس 13 انهن کي راشن به نه مليو آهي جيڪي مدد پر اهو به جنهن ڳوٺ ۾ گهڻي آهي ته ويچارا پنهنجو گهرن جي دليون ڪڍي ويٺا اهو آهي اسان مڃون ٿا سڄي سنڌ سڄي سنڌ هن مصيبت ۾ پر ڪٿي ڪٿي واهر ٿي آهي اسان ته واهر ٿي. اسان کي سائين هٿ سان ٻوڙايو ويو آهي سائين يوسي بشو جي هٿ سان ٻوڙايو ويو آهي صفا اتي ويهي اهو جهيڙو ڪاٿي ڪندا سائين جهيڙي جي ڳالهه آهي نه اسان کي خدا واهه شايد هٿ سان ٻوڙيو ويو آهي سائين اهي 12 موٽر لڳل آهن اهي 12 موٽر هلائڻ جي لاء تيار نه آهن هڪڙن ماڻهن کي اتي جيڪي اهل نه آهن.